ግባካ ተስፋ ክትገብሮ ዝግባእካ ክትኣምኖ ዝግባእካ እንታይ እዩ ሰናይ ነገር እዩ ክወድቕ ኢልካ ይትእመን ክወድቕ ኢልካ ተኣምን ትዛረብ እንተለኻ ተኣምኖ ስለ ዘለኻ ኣይ ኖ ኣምላኽ ዝኣምን ክወድቕ ይብለን እዩ ኣይመውትኒ ኣይሓምምኒ ክፉ ኣይረኸበንን እዩ ጸልማት ኣይረኸበንን እዩ ሓደጋ ኣይረኸበንን እዩ መዓልተይ ብሩኽ እዩ ዘበነይ ብሩኽ እዩ ኣዋርሓተይ ብሩኽ እዩ ዓመታተይ ብሩኽ እዩ ሓዳረይ ብሩኽ እዩ ደቀይ ብሩኽ እዩ ራእየይ ብሩኽ እዩ መጻእየይ ብሩኽ እዩ ኣነ ንበረኸት ተፈጠርኩ ሰብ ኣነ ሓድሽ ፍጥረት ኣነ ብርሃን ዓለም ኣነ ጨው ምድሪ ኣነ ብርሃን ኣነ ንጉስ ኣነ ገዛእየ ንህይወት ተፈጢረ ኣብ ህይወት መታን ክገዝእ ኣብ ሰላም መታን ክገዝእ ኣብ ዕረፍቲ መታን ክገዝእ ክፉ ንዓይ ኣይገዝአንን ክፉ ኣባይ ኣይቀርብን ኣነ ብዘለኽዎ ጻልማት ኣይገዝእን ኣነ ብዘለኽዎ ጠንቋል የለን ኣነ ብዘለኽዎ ደጋሚ የለን ኣነ ብዘለኽዎ ጻልማት ሃሌሉያ ረዚስት ክገብር ኣይክእልን እዩ ምክንያቱም ኣነ ብርሃን እዚ ናይ እምነት ቃል እዩ እዚ ናይ እምነት ቃል እዩ ሃሌሉያ ስብሓት ንኣምላኽ ይኹን هلا اتمفتح باخايدلو اتعوت باخايدلو اتسعارنت باخايدلو اتسلام اوشت خايدلو اتعرفت اوشت خايدلو املاك كل زخل املاك اوشت خايدلو سلازي اوشت خادلو يبزح اوشت خادلو يعبي اوشت خادلو يبلص اوشت كبت تريو دلخا كبت زوريا دخادلو كبت بعين خاتريو كبت بزن خات سمعو كبت بعفنج خات شتتو كبت بعداو خات رمسسو كبت بقرخا كبتي بهواسات كاب تريون كاب تسمعون كاب اون العلي او استخاب كريستوس يسوس تقمت عوت او استخاب كريستوس يسوس تقمت سلام او استخاب كريستوس يسوس تقمت طعنا او استخاب كريستوس يسوس اتوهبك بلصقنا يبزح كاب صلاعي اتفتاوي يبزح سبي بس يصلعك الله سبي يصلمك الله سبي يغفعك الله سبي ينعقك الله صقم دبها لي يبلون فتوتخا بزحاتهم فتوتخا اشح الاف ملائكتهم فتوتخا هاللويا كل زخولو سلاسيهم فتوتخا مكاتو براناكاتا كل زخيل املاخي فتاوي خا يسوس ودا املاخي نموت دسعره رس نغستات نيتنساي نغوس زخونه ابيمان املاخ تقمطه من تخاون زطابق دلو ودا املاخي هاللويا سلازي فتوتخا بزحاتهم فتوتخا حيالاتهم فتوتخا هاللويا اي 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 اتني يقنتو بلو دلو خابا فنጫት ስንፋስ ደሎ ጸገም ድብሃለ ይብሉን ረጊጽ ከይጥራ ሂድ ሃሌሉያ يس من ينعقك من يصليمك من يحميك من يصليك من يخفوز قبل دلو ጸገም ድብሃለ ይብሉን فتوتخا بزحاتهم امين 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 فتوتخا بزحاتهم فتوتخا ملائكتهم فتوتخا هاللويا قدسانهم فتوتخا املاخي فتاويخا املاخي افكاريخا املاخي اتابين امين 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 قدم سيقولوا لنا تتمعباي حود اللو انت يقبر كل جزي بحو تامامني كل جزي بحو تمكحي كل جزي بحو ترغاغ سبي بقى حوي يالن يدلك نحويك نغرلك يبلك حوي يمصلو يبلك حو تامامين افلبونه فيعو مستعب ولا يقطم ايبرنيو نمنتاي كل جزي بحو اتامامنيو اتحو زي يبلخ السخا حول لك يدبلك دلخ السخا زختا ما يكون كان يدبلك دلخ السخ زختا ما يكون كان يدبلك دلخ كله زخيل املاح مساخيو الشبكه الناس شابرونو مكمبرو لبوديا سكاتاندا اي بابا يالي بدينا لاموش نسلام تفتر كاسب ندعنا تفتر كاسب نبلصقنا تفتر كاسب نعوت تفتر كاسب نبرخه تفتر كاسب هاللويا نهيوت نمترافن تفتر كاسب يخا نودقتي تفتر كان نحمامي تفتر كان نحدغاي تفتر كان نودقتي تفتر كان كبابي خا كله حسوتيو ابوخا زبلكا سمع ايخا زبلكا سمع منچخا زبلكا سمع تخول قال اغزابير سليخا دزاربو سليخا تصحف سمع سمع هاللويا نعخا زقدسك ابوخا انتاي لمبر سبا سليخا انتاي لو ما يكونن نعخا زقدسك سخات قمتو زي كون كاس ابوخا سليخا حسبون سليخا زرايني انا حسب لكم حساب سناين مفصمتان تسفان دلومبر حساب كفو ايكونن داسيت
أبوها زحسبل كدلو أبوها زحسبل كدلو أبوها زحسبل كدلو نجر حساب انتايو حساب سنين تصفن مفصمتان دلوي يخا موت يحسبل كانيو تنقفا يحسبل كانيو ودكتا يحسبل كانيو حسابو أبل عليخا حسابو أبل علي ماذا سكتا مادياس كتصلوا زيا حجي زعما زمرو زيا يبكم الله حسابو أبل علي أنا من الباشا يفلطاني حسابو أبل علي بقى سنايو سناي God is good all the time أملاخ ما أسمع سي سناي كل جزية سناي مكرا يحلو سببا يحلو نفاس يحلو معبل يحلو زمز يمصع صلاء يحلو سناي أملاخي كدغملكم دا سناي أملاخي أسكوني امنت أواج كوي سبن تزي أمينو كخوج يكلني فراتو يزوج ودكتو يزوج أوكي سقاتو يزوج سبن تأمينو جنا سناينت أملاخ يزوج أملاخ سنايو بجز يسأببا معقوبيو كب داويت كن مهارا لناكو داويت سي انتاي له زميرو مسلكم እግዚአብሔር ጓሳዬ زعل زي سويلنا نشوم دودوينا نجر جن تقال دلو حيل نفلطو እግዚአብሔር ጓሳ تنكباخابي حلاي أوفاري أعتاوي هاللويا زحالي اللي زقاسيني زمقبني زستيني زبلعني زوفرني ناتي دمبة ناتي كللا ناتي حيلي ناتي بقعت كل جزيان عايز زقاسيني زنكباخابنن እግዚአብሔር يقول لك داويد እግዚአብሔር ጓሳዩ ጓሳን ምን ታድልዩ كفوق سلازلكوي سلامات سلازلكوي بلاع سلازلكوي اوكي قداي زغبر سلازلكوي ودقتكا زمنه اوكي خبل عكا خطبسكا طبيسو كبل عكا زل حيل سلازلو እግዚአብሔር بتخلو زخل املاك ناتكا غواسا خوينو እግዚአብሔር ጓሳዬ نقول تسوق لهم جابير قاسايو مشات خدك سوق لهم جابير قاسايو انت مالتيو حلاوي خايو حلاوي اسرائيل اي دق سايتا خستوايل له جابير واسخه سبا يكونن باستر يكونن حواري يكونن نبي يكونن سبا يكونن ملاخ يكونن ادخل زخل عمله اسي قاسخه هاللويا يس كل زخل أملاخ قاسا خايو كل زخل أملاخ حبحابي خايو ملاخ قاسا يبلنا قدسان قاسا تيما يبلنا هلو باستر قاسا يبلن داويد أي قاسا ناتي باستر እግዚአብሔር أمين نا باستري دبلو نسبا يكونن نات أنا باستري زبلو نتخلو زخل أملاخيو السي حقنيا قواسا السي أفكاري قواسا السي من تيوتو بجايز حلف قواسا أكد ما يندخدي نسألعت زسر قلي نحمام زسر قلي نحدقا زسر قلي نمفنترا زفت حلي قواسا زبيري እግዚአብሔር ጓሳዬ አሜን እግዚአብሔር ጓሳ እስከር ገጽልኩም ሕጂ አብዘለኹም መሐሊኹም እግዚአብሔር ጓሳዬ እስከበሉ እግዚአብሔር ጓሳዬ ዝጎድለኒ ይብለይን አብለ ሙዕሻኻ ይውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሐኒ እሱነ ነብሰይ ይህዳ ምን ትስሙ በመንገድ ጽድቅ ይመርሐኒ ብሩባሩባ ድነሞት እንኳን ተኸድኩ ክፉ አይፈርህኒ ኣብ ቅድሚ ገልጸ ላዕተይ ማዕድት ሰርዓለይ ጽውኤይ መሊኡ የንጅርብባሎ محرتون سهلون وكل عدمي كسعبانين مو أبيت እግዚአብሔር نزل علم كنبره أمين اسكذا قال زم سايبلو بجاهم እግዚአብሔር ዋሳዬ بمردع بمستوعل بأمنت
እንታይ ካትብሎ ከፍ ባለ ድምፅ ማለት እዩ ትግርኛ ጠፊያትን ከፍ ባለ ድምፂ ዓው ብዝበለ ድምፂ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎድለኒ የይብለይ ንምንታይ ሰብ ጓሳኻ እንተኾይኑ ይጎድል እዩ ኣለኹም ደብሮኻት ሰብ ጓሳኻ እንተኾይኑ ይጎድል እየ ድብለካ ዘለኹ ይጎድለካ እዩ ሰብ እንድዩ ባዕሉ ጎደለኮ እዩ ይጎድለካ እዩ እግዚአብሔር ጓሳኻ እንተኾይኑ ግና ዝጎድል የለን ሰላምካ ይጎድል ጥዕናኻ ይጎድል ዕረፍትኻ ይጎድል ጁባኻ ይጎድል ኣካውንትኻ ይጎድል ሃሌሉያ ናትካ ነገር ይጎድል ውሽጥኻ ይጎድል ኩሉ ነገርካ ሙሉዊ ትኸውን እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ ኣብ ልምዕሻኻ ኣብ ምድረ በዳ ይኮነን ድመርሓካ ምድረ በዳ ክትውሉ ትኽእል ኢኻ በይዘወይ ልምዕሻኻ ድበሃል እግዚአብሔር ባዕሉ እዩ ልምዕሻኻ ደኾነ ሓምላዋይ ምድረ ይኮነን ልምዕሻኻ ማለት እግዚአብሔር ባዕሉ እዩ ልምዕሻኻ ከረምታ ይኮነን ልምዕሻኻ ደኾነ ማይ ደለዋ ይኮን ሱዳ ቁርን እንዲ ልምዕሻኻ እግዚአብሔር እዩ ልምዕሻኻ ናይ ህልውና ኣምላኽ እዩ አሜን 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 ልምዕሻኻ ናብ ልምዕሻኻ እስኻ በጋ ኣይኮንካ ናብ ነብስ ዓርኻ ወስተካ ብላ ሰብ ኢኻ እስኻ ሕራይ ሕጂ እንታይ ማለት ልምዕሻኻ ክበሃል ከሎ ናይ እግዚአብሔር ህልውና እዩ ልምዕሻኻ ክበሃል ከሎ እግዚአብሔር በዓል እዩ ልምዕሻኻ ክበሃል ከሎ ጎደሎ ናብ ዘይብሉ ዕረፍቲ ናብ ጽቡቕ ስፍራ ይወስደካ ማለት እዩ እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ ይብለይን ኣብ ልምዕሻኻ يوعلن نبز عارف اللوماي ربا يوردك كمال ذا يكونن حجي مسالي يدزارب دلو مسالي لك حدا قواسا نحنت بقع ينكبا خبا يحلوا كاب سلاتي كاب حدقا كاب قداي كاب زقبرو كاب تفعل عليه نقر يواسيا يمرحا يأتوا يوسع كاب كل نقر كفري قبرا مالتي يا بيرقاساي حراي زقود للني بالليل ايقود للانيخا كل جزي انا بحزاتي كل جزي انا بصبق سفره كل جزي انا بلمع سفره كل جزي زناب زلو سفره يدوستا ناب زلو سفره يدوستا እግዚአብሔር ካን አና እንታይ ገብረና እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ አይጎድለልናኒ አኔ ኢየሱስ አሚነ ዝጎድለኒ ነገር የለን كل جزء يبلع كل جزء يستي كل جزء يغدن كل جزء ينبر كل جزء يحقص كل جزء سلام علني بعليك وصخ الله خاني ما كم توقع خاي مص مالتي هاللويا ايكون بقيعكو بحريران تغيدا ካብ ጓሳ አንተ ጠፊያ መቼም ትጓሳ አይኮንም ጓሳ ሁሉ ጊዜ ይደልያለሁ ጓሳ ሁሉ ጊዜ ይናብያለሁ ጓሳ ሁሉ ጊዜ ጭንቀቱ ብዛዕባዩ ጓሳ ሁሉ ጊዜ ብዛዕባዩ ነገር ግን ታበጊ አውጣፈ ተኸሊያ ካብተ ደንበት ጠፈ ካብተ መጓሰት ጠፈ ካብተ መጓሰት ወጽ ካብተ መጓሰ ትፈለ ማለት ክትፈለ ኮላ ፍርሃት አሎ ስጋት አሎ ይበልዓን እንደ ይኸውን ተጸላይ ረክበን እንደ ይኸውን ብዙሕ ነገር አሎ ማለት ስለዚህ ሓደ ጊዜ ካብተ ፕሬዘንስ በዓልና ኢና ንወጽ ማለት ካብተ ናብየቱ በዓልና ንወጽ አምላኽ ዝናብየና አምላኽ ዝጓሰየና አምላኽ ዝሕልወና አምላኽ ከበር ዝገብረና ኩሉ ጊዜ በቃሉ قالو خنستنتن كلنا قالو خنوج كلنا مس قالو خنوعل كلنا ابتي كله زخل ابتي غدلو ابزي بول سفراينا نوعل እግዚአብሔር ጓሲና አና ዝጎድለና ይል እግዚአብሔር ጓሳይ ነብሉ ዑሻኻ ይውዕለኒ ናብዝ ዓርፈሉ ማይ ይመርሐኒ ንሱን ነብሰይ የዳ ምርኩሱን በትሩን ይጸናናኒ بروبا دنموت وقان تخدكو كفو اي فرن منتاي حيال حيسك خمي غيرك خطفر حد غزي نفرقكو من مسانا خمزله سلن رسعكو من مسانا خمزله سلن رسعي ስለዚህ እግዚአብሔር ምሳኻይ እግዚአብሔር ምሳኻይ እግዚአብሔር ዋሳኻይ እግዚአብሔር ኃይልኻይ እግዚአብሔር ብርሃንካይ እግዚአብሔር ጽድቅኻይ እግዚአብሔር ቅድስናኻይ እግዚአብሔር ኩሉ ነገርካይ ስለዚህ ዘአል እዚ እንደግማሞ ሎሚ ክንውዲና ብዝቀጽል ከአኒ ክንኸይዲና አምላኽ መስገን እግዚአብሔር ጓሳየዩ ብምስተዋል እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ ይብለይን ኣብ ልሙዕሻኻ ይውዕለኒ ኣብ ዝዓርፈሉ ማይ ይመርሐኒ እሱን ነብሰይ የዳ በትሩን ምርኩሱን የጸናናኒ
ኣብ ቅድሚ ገጽ ጸላእተይ ማዕዲ ይስርዓለይ ዘይ ብዘይቲ ለኸዮ ብጸልማት እኳ እንትኸድኩ ክፉ ኣይፈርህን ምሕረቱን ሳህሉን ኩሉ ዕድመይ ማስማስ ምሕረቱን ሳህሉን ማስማስ he said ሄሴድ ማለት ሰናይነቱ ፍቅሩ ምሕረቱ ጸጉኡ ሞገሱ ይስዕባኒ ዘገርም እኮ ምሕረቱን ሳህሉን سهل أملاخ حيونت أملاخ فقر أملاخ شناينت أملاخ محرت أملاخ يسعبك يتاتيك يقاسيك ينكباخبك محرتو كوي زقاسيك دل محرتيو هسيد ناتيو شناينتيو كاب شناينتو استلعالي زقود لك إلا كاب شناينتو تلعالي قبل معشاخاني اكزابير كتو عليها كاب شناينتو تلعالي أبها أبتعرف اللو ماي تورد يا خمالتي ياس بكل أدمي كسعباني ليك زقارز أيقنا بكل أدمي هاللويا سخابرو يا سخابر اختي اخي نزيك قال او كل متان كبصح شرك بروسك شرك برو لايك برو أيقنا أتي يوتيوب كعب خلنا نحنا خاني بمتأنو خاني توشتنا دلنا داوصانا إلى خير لومي ميديا مالت أوكي أقل قلت تصفح له سبات ازدحنلو سبات دسانا عنعلو سبات